بسم الله الرحمن الرحيم. لي خمسة أطفئ بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وابناهما والسيدة. يا الله، يا محمد، يا علي، يا سيدة، يا حسن، يا حسين، يا صاحب الزمان أدركني ولا تهلكني. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير. سلام قولا من رب رحيم. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم، بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين. یا رب العالمین، مجلس قبول چا فرما۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھن، نیک دعائیں پوریاں فرما۔ منتظمین کوں نیت مطابق اجر عطا فرما۔ عمران عباس، زین عباس کوں مزید ترقی عطا فرما۔ انہاں دے بزرگان ساݙے تہاݙے ساراں دے جیڑھے ایمان تے مر ڳئے ہوون، مولا درجات بلند فرما۔ امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ اللهم صل على محمد آل محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی۔ مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد. بسم الله الرحمن الرحيم. في جنات يتساءلون عن المجرمين. صلوات۔ اجازت ہے سائیں؟ ہݨ ایکو بند کر ݙے بھائی، ہݨ بالکل بند کر ݙے۔ اللہم۔ ݙو برادریاں دا آپس وچ مکالمہ ہے۔ 50,000 سال دا ݙینہہ ہے میدان قیامت دا۔ ڳالھیں ڈھیر تھیوݨی ہن، ساریاں اللہ قرآن اچ نہیں رکھیاں۔ کجھ معنی خیز باتاں ہن جنہاں دا واسطہ ہے ساݙی ہدایت نال، جنہاں دا ربط ہے ساݙی صراط مستقیم نال، اوہے ڳالھیں رکھیاں نے۔ سݨوا ݙیوں؟ قرآن آہدے جنتی سوال کریسن مجرمین تے۔ جہنمیاں کوں اتھاں مجرم سݙا ڳئے۔ ہک ہوندا وے ملزم۔ ملزم ڄاݨدے ہو نا؟ ہک ہوندے ملزم جیندے تے الزام ہووے، الزام ثابت تھی ونڄے، بݨ ویندے مجرم۔ میدان قیامت اچ اللہ دی عدالت اچ علی ولی اللہ دا منکر ملزم نہیں بلکہ مجرم ہے۔ اہل قرآن کول پچھدے نا، متاں آکھن سئیں آپوں آکھ ڳئے، آپوں تاں میں آہدا کجھ نہ۔ قرآن آہدے، ومن اظلم ممن ذکر بآیات ربہ ثم اعرض عنہا انا من المجرمین منتقمون۔ آہدے اوندے توں وݙا اظلم کیڑھا ہے جیندے سامݨے ذکر ای میݙیاں آیات دا تھیوے تے اوندے کول اوہو نہ پچے۔ جیندے سامݨے میݙی آیات دا ذکر تھیوے، ثم اعرض عنہا، وہ اس سے اعراض برتے۔ اعراض برتݨا سمجھیندے ہو؟ کنارہ کشی، ایویں بھڄݨا۔ ہاں، پڑھ چھوڑو ای خیر ہے۔ نہ پڑھو ای خیر ہے۔ پڑھ چھوڑو ای خیر ہے۔ نہ پڑھو۔ تے ایہا ڳالھ علی قبر اچ فرشتاں کوں چا کیتی بھئی ایکوں کھلے مارو چا ای خیر ہے۔ نہ مارو خیر ہے۔ ملک الموت کوں علی ایہا ڳالھ چا کیتی، ڳچی گھٹ چا ای خیر ہے۔ او میݙا سمجھ کے چھوڑ ݙے ای خیر ہے۔ کوثر دے کنارے تے چا کیتی، پاݨی ݙیو چا ای خیر ہے۔ اے میں بار بار ڳالھ ایں واسطے کریندا بیٹھاں بھئی واہ علی نال پووݨی۔ اتنیاں کر جتنیاں پچا سڳیں۔ اوندے توں وݙا اظلم کون ہے جیندے سامݨے ظالم نہیں، اظلم، یعنی سپرلیٹو ڈگری ہے، افعل تفضیل دا صیغہ ہے، اظلم، ظالم توں ہی وݙا ظالم۔ جیندے سامݨے میݙیاں آیات دا ذکر تھی، اوندے کوں اوہو برداشت نہ تھیوے۔ انا من المجرمین منتقمون۔ ایہے تاں او مجرم ہن جنہاں کول اساں انتقام گھنݨ آلے ہیں۔ 12ویں سرکار پاک دا ہک لقب ہے منتقم۔ آہدے نہیں بھئی یا امام المنتقم۔ منتقم کیکوں آہدن؟ انتقام 12واں گھنسی۔ اللہ اتھاں پیا آہدا ہے، اساں گھنسوں۔ ڳالھ تاں رل مل نہ ڳئی۔ 12واں آہدے میں گھنساں۔ اللہ آہدے اساں گھنسوں۔ اے وچ ڳالھ کے ہے؟ تیݙا چوتھا امام آہدے، لنا مع اللہ حالات ہو فیہا نحن و نحن فیہا ہو الا انہ ہو ہو و نحن نحن۔ فرمایا، عقل دے اندھے نہ بݨے کرو، ساݙے اللہ نال کجھ حالات ایہو جہے ہن جو کݙاں اساں او تھی ویندے ہیں۔ کݙاں اساں او تھی ویندے ہیں، کݙاں او اساں تھی ویندے۔ الا انہ ہو ہو و نحن نحن، ایندے باوجود او او رہندا ہے، اساں اساں رہندے ہیں۔ اظلم کیکوں کیکوں سݙا ڳئے؟ اظلم۔ میں اپݨا 11 وڄے تے پہلے بھیڄ ݙیواں کہیں شاگرد کوں، عمران کوں آکھے ٻنہاں کوں جو پڑھیندا پئیں تیکوں پڑھا گھنسی میݙی وجہ توں۔ اے ٻنہاں کوں پڑھاوے ساجد پیر تے میݙے شاگرد کوں نہ پڑھاوے، میں گلہ ݙیساں۔ ٻنہاں کوں پڑھیندا رہے، اوکوں نہیں وی پڑھایا جیڑھا میݙی طرفوں آ۔ اللہ ایویں قرآن وچ پیا آہدے، ومن اظلم ممن، اوندے توں وݙا اظلم کون ہے؟ کتم شہادۃ عندہ من اللہ۔ اوئے اوندے توں وݙا اظلم کون ہے جیڑھا ٻئیاں گواہیاں تاں ݙیندا رہے، اوہا نس ݙتی جیڑھی میݙی طرفوں آئی۔ ٻئیاں تاں ݙیندا رہے۔ اے کیڑھی گواہی ہئی؟ ݙسو چا نا، کیڑھی ہئی؟ عندہ من اللہ، اے جیڑھی اللہ دی طرفوں آئی۔ غدیر اچ رسول کوں آکھس، بلغ ما انزل الیک من ربک، اوہو پچا جیڑھا تیݙے رب دی طرفوں تیݙے تے نازل تھی چکا ہے۔ ٻئی جاہ تے کجھ مسجد آلے لوکاں کوں اظلم آکھس۔ توں تاں جیڑھا مسیت اچ نہ ونڄے، اوکوں ظالم آہدا ہے نا۔ تے جیڑھا مسیت اچ کھڑ کے علی توں روکے، اللہ اوکوں اظلم سݙیندے۔ ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعی فی خرابہا۔ اتے اوندے توں وݙا ای کوئی اظلم ہے جیڑھا کھڑا ای میݙے گھر اچ ہے تے لوکاں کوں رکیندا کھڑا ہے میݙے اسم توں۔ جیڑھا رکیندا کھڑا ہے، لوکاں کوں رکیندا کھڑا ہے میݙے، فیہا اسمہ وسعی فی خرابہا، میݙے اسم توں۔ اے کیڑھا اسم ہے؟ اگر اسم توں مراد اللہ ہے، تاں پہلے تاں میکوں او مسجد ݙکھا جتھاں کوئی اللہ توں روکے۔ اسم توں مراد لا الہ الا اللہ ہے، تاں میکوں ݙکھا کوئی مسیت جتھاں کوئی لا الہ الا اللہ توں روکے۔ اشہد ان لا الہ الا اللہ ہے، تاں ݙکھا کوئی اتھوں روکے۔ اشہد ان محمد رسول اللہ ہے، ݙکھا کوئی جیڑھا ایندے توں روکے۔ سبحان ربی العظیم توں کوئی روکے، سبحان ربی الاعلیٰ توں روکے، تکبیرۃ الاحرام توں روکے، سلام توں روکے۔ کائنات عالم دیاں مساجد اچ نہ کوئی اللہ اکبر توں رکیندا ہے، نہ لا الہ الا اللہ توں رکیندا ہے، نہ سبحان ربی العظیم توں رکیندا ہے، نہ سبحان ربی الاعلیٰ توں رکیندا ہے۔ جیڑھا نمک حرام رکیندا ہے، علی ولی اللہ توں رکیندا ہے۔ نعرہ حیدری۔ مجرم سݙا ڳئے اوکوں، اوکوں مجرم سݙا ڳئے جیڑھا اعراض برتے اللہ دیاں آیات توں۔ اللہ دیاں آیات ہی 14 ہی نہیں۔ آیت نشانی کوں آہدن، نشانی اوکوں آہدن جیکوں ݙکھیوے تاں اصل تاں نظر آوے۔ ہک ہن قرآن دیاں آیات، ٻئیاں ہن رحمان دیاں آیات۔ قرآن دیاں وݙیاں کیڑھیاں ہن؟ رحمان دیاں۔ قرآن دیاں آیات ݙیکھسیں تاں وچ شیطان ہی نظر آسی۔ اللہ دیاں آیات ݙیکھسیں ہن چھڑیاں 14، وچ کل ایمان نظر آسی۔ قرآن دیاں آیات وچ تیکوں خنزیر نظر آسی۔ اللہ دیاں آیات وچ تیکوں شبیر نظر آسی۔ وݙیاں کیڑھیاں ہن؟ اللہ دیاں۔ وت کوئی انصاف تاں کر، مرݨا کونی وی۔ نجاست دی حالت وچ توں قرآن دی آیت کوں ہتھ نہیں لا سڳدا۔ جیڑھا آپ نجس ہووے، او اللہ دی آیت کیویں بݨ ویندے؟ گھبرا تاں نہیں ڳئے؟ یعنی جیڑھا آپ نجس تھی سڳدا ہووے، میں ہاں، تساں ہو، سارے، سارے تے نجاست طاری تھی سڳدی ہے نا۔ لہذا اللہ دی آیات اوہے ہن جنہاں کول نجاست نیڑے نہ آوے، جنہاں دا بوہا ہی کھلے تاں مسیت دو کھلے۔ بس ختم، ایہو مکالمہ ترجمہ تے خدا حافظ۔ سوال کریسن جہنمی مجرمین جنتیاں تے، ما سلککم فی سقر؟ او اساں ان تے پئے وینے، اتھاں تاں کٹھے رہندے ہاسے۔ اساں ان تے پئے وینے، چونکہ میرا مولا فرمیندے، مولا امیر فرمیندے، جہنم والاں کوں جہنم بھیڄیساں، نہ کر، جنت والاں کوں جنت بھیڄیساں، علی آہدے ٻاہروں تالا لا ݙیساں، نہ انوں کوئی ٻاہر نکلے، نہ انوں کوئی ٻاہر نکلے۔ اے کیڑھی شے تہاکوں جہنم گھن ڳئی ہے؟ اساں ان تے پئے وینے، تساں ان تے پئے ویندے ہو۔ کیڑھی شے تہاکوں جہنم گھن ڳئی ہے؟ غلام حسین ایں آیت دا ترجمہ جیڑھے نا، ݙنڈی مرینن۔ جتنے وی مترجمین ہن، بھاویں شیعہ دے، بھاویں سنیاں دے، ہک ہے اہل سنت دا میں ݙٹھے، عبدالسلام بن محمد، اوں ترجمہ اونویں کیتا ہے جیویں لفظ ہن۔ بڑا مشکل نال، بڑا تحقیق کر کے میں ڳولے۔ ہاں، ہے وی اہل سنت دا، یعنی اوں ترجمہ اونویں کیتے جیویں آیت دے لفظ ہن۔ ہاں۔ اگر کہیں کوں لوڑ ہووے تاں گھن گھنے، مارکیٹ اچوں، کتب خانے اچوں مل ویسی۔ اے برادران اہل سنت دا عالم ہے، عبدالسلام بن محمد، اوندا جیڑھا ترجمہ تھیا ہویا قرآن ہے نا، او ݙیو۔ کیڑھی شے تہاکوں ان تے گھن ڳئی ہے؟ اے جیڑھے نماز دے وݙے عاشق ہن نا، ایں آیت کوں وݙا پڑھدن۔ جیڑھے آہدن نماز ہووے تے اوندے وچ نماز نہ ہووے۔ کیا ترجمہ کرن؟ قالوا لم نک من المصلین۔ ایندا ترجمہ ساجد پیر تلے لکھا ہویا ہوندا ہے، او جی ہم نماز نہیں پڑھتے تھے۔ ہم اگر نماز نہ پڑھݨ دی وجہ توں جہنم پئے ویندن، تاں وت کم از کم جیں 6 لکھ سال پڑھی ہے، اوکوں پہلے جنت وچ ونڄݨا چاہیدا۔ ڳالھ ایویں ہے بھئی پڑھدے نماز ہی نہ ہن، لیکن ڳول او کیڑھی نماز نہ ہن پڑھدے۔ توں جو آکھ بھئی او نماز نہ پڑھݨ دی وجہ توں جہنم پئے ویندن، وت 9 لکھ دے بارے کیا آکھسیں؟ یا تاں پہلے انہاں کوں بے نماز ثابت کر، وگرنہ تیݙے کول جواب ہی ہکو بچسی بھئی نماز پڑھدے ہن، نماز دے وچ نماز نہ ہن پڑھدے۔ قالوا جمع ماضی دی، مذکر دی، لم نافیہ، نک فعل ناقص، جمع متکلم، من جار، مصلین مجرور ہا رت اچ۔ ایندا ترجمہ بݨدا ہے، ہم نمازیوں میں سے نہ تھے۔ قالوا لم نک من المصلین، ہم نمازی جو تھے نا، ان میں ہم نہ تھے۔ مترجم اے سمجھیا ہے بھئی چونکہ نمازیاں چوں نہیں، لہذا پڑھدے نہ ہوسن، جبکہ اے بات نہیں۔ میں ایندی رد کرداں۔ پڑھ کے وی کئی بندے نمازی نہیں۔ توں تھوڑے ذہنی سطح بلند کر، میں اڳلی ڳالھ ایندے توں وی وݙی کراں۔ میں کہ پڑھ کے کئی بندے، اتھائیں کربلا اچ ݙیکھ۔ براتݨ سئیں، کربلا اچ میں ݙٹھے 9 لکھ۔ پڑھی ہنے، تھئی نہیں۔ انہوں میں 72 اچ ݙو نمازی ݙٹھن، جنہاں پڑھی نہیں، تھی ڳئی ہے۔ 9 لکھ پڑھیے، تھئی نہیں۔ 9 لکھ پڑھیے، تھئی اے تے ݙس ٻول۔ ٻاہر ونڄ کے تاں بڑا ٻولݨے تے۔ فلاݨی غلط ڳالھ ہئی تے فلاݨی، ٻول۔ پڑھی نے، تھئی نہیں۔ قسورہ 72 والے پاسے میں ݙو نمازی ݙٹھن، زہیر بن قین تے سعید بن عبداللہ۔ پڑھݨ دے، میکوں ڈسٹرب نہ کر۔ اے ݙو نمازی میں ݙٹھن، پڑھی نے، تے پڑھݨ والاں توں پہلے تھی ڳئی ہے۔ بات پریشان کن ہے میرا خیال ہے تہاݙے واسطے۔ ہاں؟ او کیویں تھئی ہے؟ او ہی ݙسینا بعد وچ۔ او کیڑھے؟ زہیر بن قین، سعید بن عبداللہ۔ حسین نماز پئے پڑھن۔ ہݨ جنہاں حسین دا حیا نہیں کیتا، انہاں نماز دا کرݨا ہئی؟ انہاں تیر ودھا ݙتے، نیزے ودھا ݙتے، پتھراؤ ودھا ݙتا۔ ہݨ میں عقیدے آلاں واسطے پڑھداں، پتہ نہیں بد عقیدہ سݨدے کیوں ہن۔ ڳالھ ݙسو، اگر حسین چاہندا، اے ہی تاں تھی سڳدا ہئی، حسین نماز پڑھا گھندا، انہاں کوں نظر ہی نہ آندا۔ ہو سڳدا ہئی؟ آ ٻاہندن فرشتے تیݙے نال، آ ٻاہندن جن، کݙاں ݙٹھے نہیں؟ تے جیڑھا انہاں ݙوہاں دا امام ہے۔ حسین چاہندا، اے تاں ظفر، حسین اگر چاہندا، انہاں کوں نظر ہی نہ آندا، نماز ہی تھی ویندی۔ حسین چاہندا، زمین کوں آہدا، اچی تھی۔ میکوں عرش اعلیٰ تے گھن ونڄ، نال میݙے صحابیاں کوں۔ جتی ونڄ سڳدی ہے تاں اے ہی ونڄ سڳدن۔ حسین نہ اچا کیتے، نہ غائب تھئے، نہ جھکا کیتس، نہ انہاں دی کوئی حالت بدلی ہس۔ بس حسین کیتا کیا ہے؟ نماز ہی پڑھݨی ہئی۔ نماز ہی، ہݨ نماز دی حفاظت ہی کرݨی ہئی۔ حسین نماز دی حفاظت واسطے اپݨے نمازیاں چوں ݙو ماتمی وکھرے کڈھ گھدن۔ ماتمی، اے 10 محرم کوں ݙیہدے نہیں ویندے یا 20 صفر کوں؟ او کیا کریندن؟ کے شے نکلدی ہے؟ جیڑھا خون ݙیوے، اوہو تاں ماتمی ہوندے۔ اور اے حفاظت واسطے خون ہی ݙیوݨا پوندے۔ اے حضرت بزرگ عالم دین شہاب الدین نجفی مرعشی ٻیٹھے ہن تے ٻاہروں ماتم پیا تھیندا ہئی صحن معصومہ اچ۔ تے مؤذن ونڄ کے آکھا، بند کرو ماتم۔ اذان تھیوݨی ہے تے نماز the time ہے۔ 100 سالاں دا بزرگ سید اٹھی کھڑے، آکھے، ساکت باش۔ اگر ایں عزاداری نبود، نماز جماعت نبود، اوئے بہرے ماتم نہ ہوندا، نماز پڑھݨی کہیں نہیں۔ حیدری۔ اگر اے نہ ہوندا، یعنی اے نماز دی محافظ ہے۔ ونڄ عمران، ونڄ بھئی اپݨا کم کر، میکوں اپݨا کرݨ ݙے۔ اگر حسین دی عزاداری نہ ہوندی، نماز کو نہیں تھیوݨی۔ اے بزرگ عالم دین دے جملے۔ جیڑھا انہاں دے حق اچ ٻولے، اساں نوکر ہیں۔ تے جیڑھا خلاف ٻولے، اساں 14 دی وجہ توں کہیں کوں منیندے ہیں، کہیں دی وجہ توں 14 کوں نہیں منیندے۔ او کڈھ گھدن حسین۔ حسین، توں ٻیٹھا ہوویں نا مجلس اچ، تے انہوں اذان تھی ونڄے یا نماز the time, پہلی ڳالھ تے جنہاں پڑھݨی ہوندی ہے، انہاں پڑھݨی ہوندی ہے۔ اساں ذاکر ہیں نا، جیڑھا ذاکر پڑھدا ہے نماز ہوندی ہے، 10 ہووے نا، او پڑھدا ہے۔ جیڑھا نہیں پڑھدا، او بھاویں سارا ݙینہہ ستا رہوے، نہیں پڑھدا۔ ہے تے تہاݙے واسطے، پڑھو نہ پڑھو، تلݨی جو تہاݙی ہے۔ اچھا، اوویں دیر تھی ونڄے نا تاں انہاں کوں وݙی تکلیف تھیندی ہے، نماز نہیں پڑھی، مجلس وچ ٻیٹھے رہن۔ ہݨ تئیں مجلس دے جو کم تھیندے پئن، تے ہک بندہ آلریڈی کوئی نہ کوئی کم براتݨ سہی کریندا کھڑا ہووے، اوکوں ونڄ کے عمران آکھ سڳدا ہے، فلاݨا کیوں نہیں وی کیتا؟ او آکھسی، سئیں، ایہی تاں تہاݙا ہے۔ ایہی تاں تہاݙا ہے۔ ایہی تاں تہاݙا کم ہے۔ ایویں جیڑھا مجلس ہے، ایویں غزنی جیڑھا مجلس حسین اچ ٻیٹھے، اوہی اللہ کوں آکھ سڳدا ہے، ٹھیک ہے، دیر نال پڑھدا پیاں، لیکن اے کم ہی تاں تیݙا ہے۔ اے ذہن اچ رکھ، اللہ نمازاں دا وعدہ کونہی کیتا، او پڑھ سڳدا ہی نہیں، معبود ہے کوئی آپدے؟ پڑھے تاں کیندی پڑھے؟ او ہک وعدہ کیتا، فاذکرونی اذکرکم۔ توں میݙا ذکر کر حسین، میں تیݙا ذکر کریساں۔ حسین تاں بغیر پھیپھڑے دے وی اللہ دا ذکر کیتے۔ ہݨ وحدت دی ذمہ داری ہے جو یا آپ کرے یا کہیں کول کراوے۔ ہاں۔ ہاں۔ گھبرا تو نہیں ڳئے میرے صاحبان؟ اݙے انہاں دا تقابل او بندہ کرے جئیں ہک شے چھوڑݨی ہووے۔ نہ نماز چھوڑݨی ہے، نہ امام حسین دا ماتم چھوڑݨا ہے۔ ہک عالم دین دا لفظ ہے، میں تھوڑی نذر کر چھوڑاں۔ میں پسند ہے۔ چنڳی ڳالھ ضروری نہیں ہوندی بھئی کتاب وچ لکھی ہوئی ہووے تاں چنڳی، کہیں دے منہ چوں نکل سڳدی ہے۔ حالانکہ میرے نظریاتی مخالف دا لفظ ہے، لیکن میکوں لفظ پسند ہے۔ انہاں کیا آکھے؟ انہاں آکھے کہ اگر تیݙا دل ہووے لمبی نماز پڑھاں، وے میں ڈھیر دیر پڑھاں، اے تاں چوتھی رکعت وچ مک ویندی ہے۔ اگر تیݙا دل ہووے میں لمبی نماز پڑھاں، حلقے چا کے حسین دا ماتم کر۔ حیدری۔ عقیل الغروی دے لفظ ہن کہ اگر چاہندا ہیں لمبی نماز پڑھاں، تاں ایویں کر، حلقے چا لڳا، حسین دا ماتم کر۔ اڳوں غروی صاحب فرمیندن بھئی اگر تیݙا ٹائم تھوڑا ہووی تے دل ہووی بھئی مختصر جیہاں ماتم کراں، ݙو رکعت نماز چا پڑھ۔ گھبرا تو نہیں ڳئے صاحبان؟ تو ثابت ہویا ماتم نماز ہے، نماز ماتم ہے۔ جیڑھا نماز اچ کھڑا ہے، ایویں سمجھ ماتم اچ کھڑا ہے۔ تے جیڑھا ماتم اچ ٻیٹھا ہے، ایویں سمجھو نماز اچ ٻیٹھا ہے۔ تھک تو نہیں پئے میرے صاحبان؟ او حسین وچوں ݙو کڈھ گھدن نمازی، او اڳوں کھڑ ڳئن۔ اچھا، توں اتھاں نماز نہ پڑھیں تے مجلس اچ ٻہہ ونڄیں تاں پتہ لڳ ویندا ہے ساراں کوں۔ ٹائم ہئی تے نس پڑھی۔ حسین کوں پتہ کونہی۔ میݙے تے واجب ہے، انہاں پچھلاں تے واجب ہے۔ اے جیڑھے میں اڳوں کھڑا ݙتے، نہ رکوع اچ پئے ویندن، نہ سجدہ پئے کریندن۔ انہاں تے واجب کوئی نہیں۔ کھڑے رہن سینہ سپر تھی کے۔ سب توں زیادہ زخمی ہا سعید بن عبداللہ، حسین سر جھولی اچ پاتے۔ مولا میݙی ہک حسرت رہ ڳئی، تیݙی جماعت میݙے تے ونڄ کے جنت اچ رش کریسی۔ میہݨے ݙیسی میکوں، میکوں آکھسن بھئی اساں شہید ہی تھئے تے نماز ہی پڑھی سے۔ میݙی قضا تھی ڳئی۔ حسین فرمائنن، ایں نہ آکھ، جیڑھی ساݙی وجہ توں قضا تھیوے، اوہا تاں ادا تھیندی ہے۔ ایہو والا بیان ہے بھئی، پڑھݨ آلاں دی نہیں تھئی۔ پڑھݨ آلاں دی نہیں تھئی۔ جیڑھے آہدے ہن ٹائم تے پڑھو، قضا پیا تھیندا وے جمعہ، انہاں دی نہیں تھئی۔ تے جیڑھا حسین واسطے چھڑا کھڑا رہے، تو ثابت ہویا ہر پڑھݨ آلا نمازی نہیں۔ ہر پڑھݨ آلا عباسی صاحب نمازی۔ انہاں کیا آکھسن؟ لم نک من المصلین، اساں نمازیاں چوں ناسے۔ مورخ صاحب اے ترجمہ کیتا بھئی چونکہ نمازیاں چوں نہیں، نماز نہ پڑھدے ہوسن۔ آ ٻئی آیت پڑھداں۔ وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ۔ ہݨ اللہ شیطان دے بارے پیا آہدے بھئی یکاں سجدہ کیتا، ایں نہ کیتا۔ بالکل اسے پیٹرن تے آیت ہے، لم نک من المصلین، لم یکن من الساجدین۔ ترکیب کرو تاں ہکا ترکیب بݨسی۔ فرق ہے بھئی اتھاں نک جمع واسطے، اتھاں یکن واحد مذکر غائب واسطے۔ اتھائیں فعل ناقص ہے، اتھائیں فعل ناقص ہے، اتھائیں جار ہے، اتھائیں جار ہے، اتھائیں مجرور حالت وچ مصلین ہے، تے اتھاں ساجدین مجرور حالت وچ ہے۔ اللہ شیطان دے بارے پیا آہدے بھئی اوں سجدہ نہ کیتا، او ہا ہی نہیں ساجدین وچوں۔ ہݨ ایندے بارے کیا آکھسیں بھئی شیطان سجدے نہیں کیتے؟ کیتن۔ وت کیوں نہیں ساجدین اچوں؟ اے کیوں نہیں مصلین اچوں؟ شیطان تے تیݙا مزاج رلدا ہے۔ اوہی صرف توحید تئیں کھڑ ویندا ہا۔ ایکوں کریساں، اوکوں نہ کریساں۔ تیݙی اوہا ڳالھ ہے، تیݙی گواہی ݙیساں، اوندی نہ ݙیساں۔ نمازاں ہی پڑھیاں نے تے مصلین اچوں ہی۔ امام حسین بادشاہ ابو ثمامہ صیداوی کوں اوں آکھیا، مولا، اے نماز the time ہے۔ حسین اوکوں ہک دعا ݙتی ہے۔ فرمانن، جعلک اللہ من المصلین الذاکرین۔ فرمانن، ابو ثمامہ، اللہ ہک تاں تیکوں نمازیاں چ بݨاوے۔ او جیڑھا حسین کوں نماز یاد ݙیویندا کھڑے، کون نہیں پڑھدا؟ لیکن وت ہک جو پڑھدا ہے نماز تے بندہ اوکوں آکھ، بے نماز کوں تاں بندہ آکھ سڳدے اللہ تیکوں نمازی بݨاوے۔ تے جیڑھا حسین کوں نماز کھڑا یاد ݙیویندے، حسین اوکوں کھڑا آہدے، اللہ ہک تاں تیکوں تیݙا شمار، جعلک اللہ من المصلین الذاکرین۔ ہک تاں اللہ تیݙا شمار نمازیاں چوں کرے، تے کیڑھے نمازیاں چوں کرے؟ ذاکرین، ذکر کرݨ آلے نمازی۔ تے توں ڄاݨدے تاں ہو ذکر ہیوے علی دی ولایت۔ یعنی حسین اوکوں دعا پئے کرین بھئی اللہ تیݙا شمار انہاں نمازیاں چ کرے جیڑھے نماز ہی پڑھدن، ذکر ہی کرین۔ کیونکہ اللہ قرآن وچ منافق دی نماز دیاں نشانیاں ݙسیاں غلام حسین، تے انہاں نشانیاں چوں ایہا نشانی ݙسی سی بھئی نماز تاں پڑھدن، ذکر نہیں کرین۔ وَإِذَا قَامُوا، اے سورہ نساء دی آیت ہے۔ وَإِذَا قَامُوا، ساجد، اور جب یہ کھڑے ہوتے ہیں، إِلَى الصَّلَاةِ، نماز کے لیے، قَامُوا كُسَالىٰ، ان کی پہلی عادت ہے، یہ نماز سستی میں پڑھتے ہیں۔ يُرَاءُونَ النَّاسَ، یہ دکھلاوے کی پڑھتے ہیں۔ وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا، نماز پڑھتے ہیں، نماز میں اللہ کا ذکر نہیں پڑھتے۔ ایں واسطے حسین پئے آہدن، اللہ تعالیٰ شمار نمازیاں چ کرے، تے انہاں نمازیاں چ کرے جیڑھے، تہاݙا کے پروگرام ہے؟ کونی؟ نہ ہووے، میݙا کم تاں ہے آکھݨا۔ اللہ تعالیٰ شمار نمازیاں چ کرے، انہاں چ کرے جیڑھے، شیطان ساجدین چوں نہیں، نہ ہا ہی نہیں، او جنہاں پتہ ہاوی ہے ہی نہیں، رکھاں کیوں ہی؟ آہدا ہک رول ماڈل بݨائے، نمونہ بݨائے انہاں عبادت گزاراں واسطے، جیڑھے 50 سال دی عبادت چا کے آہدن، ایہیں دی تݙ تے جنت لڳے ویسوں۔ حضرت خضر تے الیاس والا آخری ہکو منٹ سݨو چا۔ حضرت خضر تے حضرت الیاس والا جیڑھا واقعہ ہے نا، او جتھاں براتݨ سئیں ہک جا تے انہاں سوراخ کر ݙتا کشتی چ، ٻئی جا تے انہاں کندھ ڈھا ݙتی، تریجھی جا تے انہاں ٻچہ مار ݙتا۔ کیوں مروائی ٻال کوں؟ ہݨ حجت پیا مریندے۔ میں جیہاں کوئی ماریا تاں بندے آکھے نا، دھکا ہی نہیں ݙے سڳدے اساں۔ اللہ پیا مرویندے حجت کوں آکھ کے، آہدے وݙا تھی کے پیو کوں گمراہ کریسی۔ جیڑھا وݙا تھی کے پیو کوں گمراہ کرے، میݙا اللہ اپݨی حجت دے ہتھوں اوندا خون کرا ݙینے۔ جݙاں تیکوں پتہ ہا بھئی نوح دا پتر وݙا ہی تھیسی تے منکر تھیسی۔ نہ ݙیویں ہا، نہ ݙیویں ہا تاں نبی تیݙا شکر ادا نہ کرے ہا۔ تیݙے سر پر سجود نہ تھیوے ہا؟ تھیوے ہا نا؟ کیڑھے کیڑھے تے امتحان ݙتے انبیاء کرام تے۔ جݙاں پتہ ہاوی اے منکر تھیسی، کیوں ݙتئی؟ آہدے تیݙے دور دے انہاں سیداں واسطے ݙتم، جیڑھے گوݙاں تے ہتھ ہی علی دی وجہ توں رکھویندن، وت بھونکدے وی علی دی ولایت کوں۔ تیݙے دور دے انہاں سیداں واسطے پتر ݙتا ہی می تے وݙا ہی کیتا می۔ بولو لیک بھائی، آواز نہیں آندی، میں آپ گھٹ کرائی ڳئی۔ میں شور نہیں کرݨا، تھوڑا جیہاں ݙیو چا، ایکو نہیں چلاوݨی آواز۔ نہیں، نہیں، میری عادت ہی میں، میں آہدا بھئی میں پیغام پہنچے بس۔ او سپیکر دے سہارے او گھندن جنہاں دی اپݨی بات کمزور ہووے۔ یعنی بات اچ جنہاں دی بات اچ وزن ہووے نا، انہاں کݙاں ایکو شیکو دا سہارا نہیں گھدا۔ چابڑ گابڑ ہووے تے ہلا گلا تے واہ واہ تے ویڈیو، اے ویڈیو جنہاں دی آئی ہے نا، او سارے طریقے تبدیل تھی ڳئے۔ آوے او ہلا ہلا گلا تھئی پئی ہے تے وݙی مجلس پڑھ ڳئے۔ مجلس او ہوندی ہے جیڑھی اتھوں نکلے۔ مجلس ہی نہیں ہوندی جیڑھا آڳا ہووے تے پچھاں ہووے ہی نہیں۔ گھبرا تو نہیں ڳئے؟ او تیݙے دور دے سیداں واسطے ݙتا ہی ہمی، ہا ہی منکر۔ اوئے، تیݙے میݙے کول تاں بندے شجرہ پچھ سڳدن۔ نہیں پچھدے؟ دھی دا رشتہ منگ، سید سید کول پچھدے، شجرہ تاں ݙکھا۔ نوح دے پتر دے غزنی شجرے تے شک آ۔ کر سڳدے شک؟ آکھ سڳدے بھئی کوئی نہ، ہے نا۔ لیکن ہاں، انکار توں بعد، انہ لیس من اہلک، ہݨ نہیں رہیا۔ نوح دا پتر ہا، ہݨ نہیں رہیا۔ توں نقوی ہوسیں، بخاری ہوسیں، کاظمی ہوسیں، شیرازی ہوسیں، علی چھڑیسیں تاں لعنتی ہوسیں۔ میں مشروط ڳالھ پیا کریندا، میں کہیں دا ناں چا کے نہ پیا کریندا۔ ٻاہر ونڄ کے تیں کنے فلاݨے کوں لعنتی سݙ کے، میں کہیں دا ناں چائے؟ میݙا پیو ہی علی کوں چھوڑے تاں لعنتی ہوسی۔ علی آلے معاملے چ کہیں تے کوئی رعایت کوئی نہیں۔ اے میں ٻیٹھے، غلام حسین ٻیٹھے، میݙے نال پیار کریندے مولا دی وجہ توں۔ اے میݙا مرید ہے۔ ہاں، اے اتھاں میݙو آوے نا تے آہدے سئیں اونکوں آکھو بھئی تساں مولا دے ہوسو، اساں تہاݙے شیعہ ہیں۔ اے میݙے آلے معاملے چ تھوڑا غالی ہے۔ غالی قیمتی کوں آہدن۔ ایندے کول سید پہنچ ڳئے، علی ولی اللہ نہ پڑھ۔ ایں انہاں کوں جواب ݙتے، انہاں آکھیا سیدو، جیندی محبت اچ ہتھ کھولے می، اوہی دے ناں توں منہ چا گھٹاں۔ اے سامݨے ٻیٹھے، میں اکثر مجلس اچ ایندا ذکر کریندا وداں۔ غلام حسین، اڳلی ڳالھ ہی کراں چا، جیڑھی آفر ݙتی ڳئی۔ ایہاں ڳئے، میں سیدو تہاݙے ݙاݙے دا ناں چاہنا نماز اچ مفت۔ تساں ہک نماز اچ میݙے ݙاݙے دا ناں چاؤ، میں فی نماز تہاکوں 500 روپیہ ݙیساں۔ اے ٻیٹھے کنورٹڈ ہے۔ اے ہݨ آ کے مذہب حق قبول کیتے تے مولا چݨ گھدے۔ جیڑھے انوں آندن نا، ہوندے پکن۔ جیڑھے انوں آندن نا، یا او اسماعیل بݨدا ہے یا تاج دین بݨدا ہے۔ کیونکہ او ایویں چھݨیج کے نکلدن۔ گھبرا تو نہیں ڳئے میرے صاحبان؟ اوں آکھیا میں مفت کھڑا پڑھداں۔ تہاکوں میں اڳوں قبلہ آکھیا جی تہاݙے ݙاݙے دا ناں نہیں چا سڳدے، نماز باطل تھی ویسی۔ غلام حسین آکھیا اتھائیں ٻہہ رہے۔ میݙے ݙاݙے دا ناں چاوݨ نال ہی نماز باطل تھی ویندی ہے تے تیݙے ݙاݙے دا ناں چاوݨ نال ہی باطل تھی ویندی ہے، وت میݙے ݙاݙے تے تیݙے ݙاݙے اچ فرق کیڑھا؟ تہاݙی تحصیل کیڑھی ہے؟ ڈسٹرکٹ؟ تہاکوں یاد ہے بھئی ایندے کتنے چوک ہن، کتنیاں بیٹھکاں ہن، کتنیاں دکاناں ہن؟ توں صرف مظفر گڑھ تے کھڑی نہیں، پوری دنیا دی مثال ہی تاں گھن آ۔ الصلاۃ خیر من النوم، برادران اہل سنت کوں حضرت عمر ݙتے۔ ݙو بنداں کوں حضرت عمر آکھا ہئی کہ میں چاہنا کہ جیڑھے بندے ستے پئے ہوون انہاں کناں تئیں ڳالھ ونڄے، پئے اٹھی پوو، اے نماز نیندر توں بہتر ہے۔ ݙو بنداں کوں حضرت عمر آکھیا، الصلاۃ خیر من النوم۔ سپیکر تے پڑھیندا پئے تے 1.25 لکھ اچ محمد آکھے، جیندا میں ہاں اوندا اے ہے۔ میں کسے دی اہانت نہیں کر رہیا، ہر کہیں دا اپݨا عقیدہ، اپݨا نظریہ۔ میں بات اے کر رہیا کہ سارے برادران اہل سنت دے عقیدہ صحابہ تیݙی عقیدہ رسالت توں زیادہ مضبوط ہے۔ جیڑھی شے حضرت ابوبکر دے زمانے کوئی نہیں، رسالت مآب دے زمانے کوئی نہیں، حضرت عمر شروع کرائی۔ اڄ تئیں سپیکر تے پڑھیندا پئے۔ میکوں کتھائیں ݙو سنی ٻیٹھے ہوئے ݙکھا، جیڑھے آپس وچ لڑدے ٻیٹھے ہوئے ہن جو اے باطل ہے یا بدعت ہے۔ سوہݨی چ پاݨی پا کے ٻݙ مر، شرم نہیں وی آندی شیعہ سݙویندیں۔ اوکوں عمر دی ڳالھ تے پک ہے، تیکوں محمد دے اعلان تے شک ہے۔ حضرت عمر ہک بندے کوں آکھے، اے ہووے تاں سپیکر تے ہووے، تے رسول 1.25 لکھ اچ آکھے، اے ہووے تیݙے دل اچوں ہی نہ نکلے، تاں وت اڳلی ڳالھ آپ سمجھ ونڄ۔ میرے آکھݨ دی ضرورت نہیں۔ پڑھدا نہ پڑھ، کم از کم بدعت ناک۔ بدعت نئی چیز کو کہتے ہیں، ابھی چیزیں نئی تھیں، علی تھا۔ ابھی کوئی شے نہیں تھی، علی کی ولایت تھی۔ ہر پڑھنے والا بھی نمازی نہیں۔ نمازی وہ ہے جس کے نماز بھی ہے اور ساتھ ذکر بھی ہے۔ اور ذکر آہدے ہی علی دی ولایت کوں۔ بس میں تاں بس کروں، مولا تہاݙی عبادت کروں۔ اچھا، اچھا۔ نوکر۔ ہاں؟ اچھا، پڑھدے ہیں۔ وکھرا کمرہ ودا ڳولیندا ہے۔ کوئی وکھری جاہ لبھ پووے۔ میں دھی کوں یاد کر کے رڄ کے رو ڳیاں۔ کائنات عالم دیاں دھیاں دا پیار کٹھا کر، میں تاں وت انہاں دا تھوڑا بݨسی، جیڑھا حسین دا دھی نال پیار آ، او زیادہ۔ جنہاں اکھاں چ ہنج ہووے نا، جنہاں اکھاں چ، کئی اکھیں جنہاں تے اللہ ہنج رکھی ہے، میں آہداں جنہاں اکھ اچ ہنج رکھیس، حیا ای اوہی اکھ اچ رکھس۔ بندے مہینے ݙو واسطے کوئی ویندا پیا ہووے نا، رووݨ آلے رو پونن۔ سب توں زیادہ رونن خدا نخواستہ، یعنی سب توں وݙا ݙکھ ہے نا، او ہے جوان پتر دی موت۔ مولا، بھئی ایکو بند کر رہے، تیرا ایکو تے چلا ݙتے تے میں شور کرݨا ہی نہیں۔ جوان پتر دی موت توں وݙا ݙکھ کوئی نہیں۔ میݙے کول جیڑھی قسم آکھ میں چا ݙیواں، حسین اکبر دی لاش تے ایݙا نہیں رنا۔ جݙاں دھی کوں ودا ملدا ہا، حسین ڈھیر ودا روندا۔ اکبر واسطے حسین کول اتنا حوصلہ ہا، حسین کول ایݙا حوصلہ ہا اکبر واسطے۔ تیں کنا کہیں کول پچھ کے چمے پتر کوں؟ تیݙا 5 گھنٹاں واسطے سکول پیا ویندا ہووے، توں چمدیں؟ اساں مسافر جݙاں سویرے سویرے کݙاں نکلوں نا، ستے ہوئے پتر کوں چم کے ٹردے ہیں۔ ولوں ستا پیا ہووے، چم کے سمدے ہیں۔ حسین ایویں برچھی لڳی پئی ہئی، سر جھولی اچ پاتی ٻیٹھا ہے، ایݙا قریب تھی کے تے آسمان دو ݙیکھ کے پچھدا ٻیٹھے، اگر توں آکھیں تاں میں ہک بوسہ گھن گھناں۔ پتر سمجھ کے نہیں، تیݙے حبیب دی شبیہ سمجھ کے۔ اگر آکھیں تاں میں بوسہ، کیݙا حوصلہ ہے؟ ایݙا سوہݨا پتر، توں آکھیں تاں میں ہک بوسہ گھن گھناں۔ حجاب قدرت اچ آواز آئی ہے، بدن میݙا ہوندا تاں پہلا میں آپ گھناں۔ میݙی نیابت اچ چم۔ ڳالھ سمجھاوݨ دی ہے کہ اکبر واسطے ایݙا حوصلہ، پچھ کے چمدا ٻیٹھے۔ تے جئیں دھی واسطے حسین دے ضبط دے بندھن ہی ترٹ ڳئے، جیکوں بار بار پیا ملدا ہے۔ ایویں حسین دھی کوں مل کے ٹریا۔ ذرا منظر، منظر، منظر چاہے منظور ذہن اچ رکھائے۔ حسین ایویں دھی کوں مل کے نا ٹریا، ایویں پنج قدم چاویا تے اڳوں بھیݨ ملیا۔ بھیݨ دو ݙیکھ کے آکھیا، اگر توں آکھیں ہک دفعہ وت ای ملی نا۔ وت مل کے ٹریا، 10 قدم چاویا، اڳوں بھرا ملیا تے فرماوے نا، غازی توں سنبھال، میں ہک دفعہ وت تے ملاں نا۔ نوکر۔ ٻہوں دفعہ ملے حسین۔ تماچے تازیانہ آلی ذاکری توں جیڑھے بے نیاز تھی کے سݨدے ہو، ایہا آندی ہے۔ یعنی پڑھدا کھڑاں۔ ٻہوں دفعہ ملے نا، حتیٰ کہ ونڄ کے روانہ تھی کے ولا نہیں، ست دفعہ ولے۔ حسین ست دفعہ ڳیا ہے، ست دفعہ ولے۔ پتہ نہیں او دھی چھوڑی کیویں ہوسس۔ فضائل اچ میں، فضائل میں کھڑاں یا کوئی ٻیا کرے، بندہ تیکوں آکھ سڳدا ہے، اٹھی، ٻاہروں فلاݨا سݙیندا کھڑے۔ جیلے مصائب شروع تھی ونڄے نا، تے کوئی روندا بیٹھا ہووے، اوکوں ہلیندا کوئی نہیں۔ سئیں کیکروں روندا بیٹھے۔ روندے بندے کوں ہلیندا ہی نہیں۔ روندے بندے کوں ہلیندا ہی نہیں۔ تے حسین ایویں اکبر دی لاش تے جو بیٹھا، روندا تاں بیٹھا ہوسی۔ روندا بیٹھا، اچانک امام دے مونڈھے تے ہتھ آئن۔ حسین آہدے، کون ہے؟ ایہا وجہ ہئی کہ اللہ ہی جبریل دے ذریعے جیڑھا حسین دو تعزیت بھیجیے، او رستے اچ حالے حسین ودا ہئی۔ حالے راہ اچ ودا ہئی۔ جبرائیل کوں آکھیا، ونڄ تے اوکوں مکاݨی ݙے تے اوکوں آکھ، اللہ پیا آہدے تیݙے اکبر دے وݙے ارمان۔ حالے حسین رستے اچ ودا۔ اس ٹائم اللہ ہی مداخلت نہیں کیتی۔ تے اتھائیں جائے منظور بیٹھا ہئی جو مونڈھے تے ہتھ، حسین آہدے، کون ہے؟ ایں اوکھی جاہ اچ میکوں ہلاوݨ آلا۔ اعرابی پراں منہ کر کے آہدے، ݙیکھ نہ ݙیکھ تیݙی مرضی، چئی میں تیݙی دھی دا خط کھڑاں۔ توں کتنا ماتم کریسیں، ٻچڑے دا سر تتے ٹٻے تے رکھائس۔ پتر دو کنڈ کیتی کھڑا ہے، دھی دے قاصد دو ݙیکھ کے پچھدا کھڑا ہے، جݙاں ٹرا آویں، میݙی دھی روندی تاں نہیں پئی؟ اے دھیاں، ہک قصہ وین چھوڑ ݙتے۔ اے پیو توں راہندیاں دور ہن، ہوندیاں قریب ہن۔ پتر قریب رہ کے دور ہن۔ پتر کجھ نکلے رس پونن، وت مناوݨے پونن۔ دھی کجھ نکلے 5 منٹاں بعد آ کھڑسی، بابا کھاݨا گھن آ۔ اڄ بابا ٻلیندا جو نہیں، میں چوکھا رہݨا۔ اڄ بابا جیڑھے انہاں نال چنڳے لڳدے نی، جنہاں نت رہݨا۔ تھوڑا آواز ݙیویں ہݨ۔ انہاں دی ودھ ڳئی ہے، اس واسطے پیا آہداں۔ ہک ݙینہہ ہوندا ہے، جݙاں دھی پیو دے ڳل اچ وئی پیندی ہے۔ او کیڑھا ݙینہہ ہوندا ہے، جݙاں ٹردی پئی ہوندی۔ جنہاں دھیاں ٹوریاں ہوئن، ٻیٹھی ہوئی دھی کوں پہلے پہلے آ کے ماء اٹھیندی ہے۔ وت بھیݨاں ملدین، وتنی بھرا ملدن۔ گھر دے دروازے تے سب توں آخر تے آ کے پیو ٻاہیں ودھیندا۔ ایویں ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، تݙاں ودھائیاں نی، جݙاں میں ٹری ویندی ہاں۔ آہدی ہے، بابا، کوئی غلطی تھئی ہووے، دھی کوں معافی ݙے۔ عزت آلے پیو دھیاں کوں رویندے نہیں، تھکی ݙیکھ کے آہدن، اڄ پئی ویندی، کل جو ولیمہ ہے تیݙے ساوراں دی طرفوں، اتھاں میں وی آساں۔ ماء تیݙی نال ہوسی، بھیݨاں یکیاں ہوسن، بھرا یکے آسن۔ عباس دے علم دی قسم ہے، کہیں گݙی اچ ٻہہ کے او دھی روندی ویندی، بلکہ مڑ مڑ پچھاں ݙیہدی ہے، جیکوں پتہ ہوندا ہے کل بابا آسی۔ اوندا اندازہ کر جیکوں پیو ٻیٹھا آہدے میں نہیں ولݨا۔ سید آہدے اکبر کوں رڄ کے ݙیکھ۔ تھک پئے ہو، تھک پئے ہو۔ انہاں بزرگاں دا لکھا ہویا ہک ویݨ، ساݙے لنگاہ بزرگ ہی پڑھدے ہن۔ پڑھوں چا؟ روکیا دے ہوویں رب دے حوالے دھی دکھیا۔ ہݨ ماتم ہے تاں ہتھ رکھݨا پوسی۔ میں تاں ویندا پیاں، امی تاں آپ روکے۔ جھٹ صبر دے نال نبھا چھوڑے، چپ کر کے لنگڑے کھراں دے۔ میݙا ٻچڑا تاں بابا کݙاں ولسیں؟ سید آہدے 7 کوں۔ 7 کوں نہ آواں، 8 کوں۔ 8 کوں نہ آواں، 9 کوں۔ اے 9 دا ناں حسین دے منہ چوں نکلے، حسین دی ٹھاہ نکل ڳئی۔ آہدی ہے بابا خیر تے؟ جݙاں ݙینہہ ویندا ڈھل پووے، اتوں سرخ اندھاری چل پووے۔ بس سمجھے اکبر نہیں۔ ہتھ نہیں آیا سر تے، ہتھ نہیں آیا۔ قبر آلے بابے جھنڈیر توں دعا گھنݨی ہے۔ اتھائیں مصرع ہک میں لکھے۔ آہدی ہے بابا میکوں مل تاں سہی۔ حسین آہدے کیویں ملاں؟ آہدی ہے بابا کپڑے میلے نہ تھیونی تاں مٹی تے سم پو۔ درد سݨ۔ حسین مٹی تے ستا ہے۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے بابا توں آکھیں تاں میں سکینہ آلی کار سم پواں۔ حسین دھی کوں سمائے، پتہ نہیں اٹھایا کیویں ہوسے۔ فرمیندے نے گھبراہٹ کیوں ہے؟ آہدی ہے بابا جیڑھی رات گزری ہے میں ݙراکلا خواب ݙٹھا ہے۔ ݙٹھا خواب وچالے بابا، میݙے برقعے کوں لڳ بھا ڳئی۔ انہیں لاشاں تردیاں خون دے وچ ماں۔